بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی۔ امید کراں سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے، اللہ تہاکوں خوش رکھے۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں ہک گزارش کریساں، اگر تساں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں میݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ امید کراں سارے دوست خیریت نال ہوسو۔ دوستو، کل ہک ساݙے دوست، ساݙے بھرا ویڈیو اپلوڈ کیتی ہے۔ اوں ہک واقعہ سݨویندے ہوئیں، او واقعے کوں ساݙے صحافی بھرا عمران ریاض صاحب تے گھن ڳئے۔ ہوں ساݙے دوست نے، اساں اوندی قدر کرنوں، عزت کرنوں، احترام کرنوں، ساݙے کنے وت وی او اچھا بندہ ہوسی، اچھا بندہ ہے، اساں اوندی دلی احترام کرنوں۔ لیکن او بندہ صرف ہک بغض اچ ودے، چاہے جیہدرے وی کارنامے تھی ڳئے نا سئیں، ہوں اپݨی روش کوں، ہوں اپݨی عادت کوں، ہوں اپݨے پوائنٹ آف ویو کوں نہیں تبدیل کیتا۔ توڑے جیہدری حکومت ادھرے بلنڈر ماری پئی، کجھ کیتی پئی کن، لیکن او اوندی سپورٹ اچ اوویں کھڑے تھیا۔ ہݨ اے ڳالھ کیتی ہے جو ٻیلی ساری عوام عمران ریاض کوں، عمران ریاض، عمران ریاض، جیرھا پلیٹ فارم وی میڈیا دا چا گھنو تے عمران ریاض خان، عمران ریاض خان۔ میں ہک بھرا ہوں، بھرا کوں اے ݙساوݨ چاہنداں، میݙا بھرا، ہر کوئی بہادریں کوں، غیرت مند کوں یاد کرنے، بے غیرتیں کوں کوئی نہیں یاد کرنا۔ حامد میر کتنی ڳالھیں کیتن فوج دے خلاف، ہوں کوں کہیں اڄ تک پکڑیا کائنی، ٹھیک ہے نا سئیں؟ ہوندے اتے فالوور وی کائنی۔ عمران ریاض صاحب دے ہیں وقت یوٹیوب دے اتے 3 ملین کنے زیادہ جیڑھے نا ہن، سبسکرائبر ہن، اور ٹویٹر دے اتے ہوندے وی 3 ملین کنے زیادہ فالوور ہن ہوندے۔ او ایدرا پاپولر ساݙا ایہو ہے صحافی ہے۔ لوگ اگر ہوندے نال محبت نہ کریسن تے ٻیا حامد میر نال کریسن، جیڑھا غدار ہے، جیڑھا فوج کوں بکدا ہا، جیڑھا ڳالھیں کرنا سرعام آکھے سی، میں انہاں دے یعنی کہ کیا ہے، فوج کوں ننگا کریساں، اوندی فیملی کوں ایں کریساں، اوں کریساں۔ ہیں بندے نے کوئی کری ڳالھ تے نہیں کیتی فوج دے بارے، کوئی غلط تے نہیں سی ڳالھ کیتی، ٹھیک ہے نا سئیں؟ او بندہ صرف تنقید کرنا پیا تے جو مٹھے مٹھے تے سریلے سریلے انداز جیڑھا نا ہم ایہو عمران ریاض صاحب دی جیڑھا نا کیا پیا کرنا، یعنی کہ مزاحمت نہیں سی کیتی۔ ہوں کوں میکوں ایویں محسوس تھئے کہ او بندہ اے آہدا پیا جو ٻیلی عمران ریاض صاحب نال کیا تھئے، ٹھیک تھئے۔ میݙا بھرا، میݙا سوہݨا مٹھا، عمران ریاض صاحب جا بہادر تے نہ ڈر صحافی تیرے پاکستان اچ کائنی۔ ہوندے فالوور ہیں واسطے لوگ ہن، ہوندے نال محبت کریندن۔ ایویں ݙیکھا حامد میر کوں پکڑ گھن ݙیکھا، چوکھے صحافی نکلدن، چوکھے لوگ ایندے محبت دے احتجاج نکلدن، پتہ لڳ پوسی۔ جتنی ہوں ڳالھیں کیتن، ہیں بندے نے شودے نے کوئی کیتی کائنی۔ او کیا ہے تے ݙاڈھے دا کھلا، ہیݨا شودا سر، او دے لتاں مرن دے، ساݙے سرائیکی دی مثال ہے۔ او شودا کیا کرے، بے وس ہے۔ اوندا جرم کیا ہے؟ صرف او سپورٹ کرنا پئے عمران خان صاحب کوں۔ او حق تے سچ کوں ݙٹھی کھڑے، منافق تے نہیں۔ منافق لوگ جیڑھے ہن کیا ہوندن، پچھے کنارہ کر کھڑدن، پاسا وٹا کھڑدن۔ تے ݙوجھی ڳالھ اوں کیتی جو ٻیلی کری تہاݙے علاقے دا ایہو چاتے سی۔ میݙا سوہݨا ویر، علاقے کوں چاوݨ، علاقے دے بارے الاوݨ تیݙا کم ہے، میݙا کم ہے، ہوندا کم ہے؟ ہوں کوں کیدا پتہ علاقے دے وچ کیا پیا تھیندے؟ کوئی آ کے تیرے گھر کنے کوئی موٹر سائیکل کھس کنے، عمران ریاض کوں پتہ ہے؟ تیرے ہی حامد میر کنے ہی چاتے؟ تیرے حامد میر، اے جیڑھے ویلے ٻیا ودے شاہ زیب خان زادہ ہنے کری چاتے جو ٻیلی کیا ہے؟ ہی ٻیلی ماݨے آمدانی کنے کیا تھیندا پئے، جام پور اچ کیا تھیندا پئے، کوٹ چھٹے اچ کیا تھیندا پئے، ہنے کری چاتے؟ او وݙے پائے دا تے او صحافی عمران ریاض بھائی۔ وݙے وݙے انہیں کرپشناں کوں او بے نقاب کیتے، وݙے وݙے ڳالھیں ݙسائن۔ تہاکوں تے ایں چیز دا علم وی کائنی۔ تساں ایں کری بارے سوچ وی نہیں کہ کدھر جیڑھا نا اے کیتے ہوندا، تساں کدی سݨیا ہے ایہو چینل کوں؟ میݙا سوہݨا بھرا، تنقید برائے ہمدردی کر، توں ہݨ ہمدردی کر، ہوں بھرا نہ ساݙے نال جنوں کچھ اوندے کوں ڈھکی پئے ناجائز، ہوندے تے کئی مقدمات وی کوئی نہیں بݨدا، ایویں انہیں کوں تنگ کیتی پئے، غدار ہے تے یہ وہ سارا کجھ۔ او تہاکوں غدار لڳدے؟ غدار اساں آہدے ٻیٹھوں حامد میر صاحب غدار ہے۔ پاکستان دا سب توں وݙا صحافی غدار کرا حامد میر ہے۔ ٹھیک ہے نا میݙا سوہݨا بھرا، جیڑھی تیں مثال والا سݨوے طوائف تے ہی آلی محبوبہ آلی، او اوندے تے ویسے سوٹ ہی نہ کرنی میݙا سوہݨا بھرا، او کتھاں تے او کتھاں۔ اللہ تیکوں سلامت رکھے، اللہ تیکوں جزائے خیر ݙے، امید کرنا اللہ تیکوں کیا کریسی، نون لیگ کنے ہٹیسی، اوندی سپورٹ کنے ہٹیسی انشاءاللہ۔ اڄ آݨی جے کر توں نیویں ایہو کرنا ہٹدا تے پچھے گودا اساں تیکوں میݙا سوہݨا بھرا کجھ نہیں سی آکھ سڳدے۔ توں ساݙا جگر ہی، ساݙا بھرا ہی۔ اساں تیݙی دلی عزت کرنوں، احترام کرنوں۔ اللہ تیکوں مزید ترقی ݙیوے، اللہ تیکوں شاد و آباد رکھے، وسدا رہے۔ دوستو، میں اپݨے سارے بھراویں کوں اے ریکویسٹ کریساں، عمران ریاض صاحب دے حق دے تساں کیا کرو، آواز بلند کرو۔ اگر اڄ حق دٻ ڳیا، ولا اے کݙی حق کوں اٹھݨ نہ ݙیسن ظالم لوگ۔ اساں جیڑھا نا امپورٹڈ سرکار کوں بالکل منظور نہیں سے کرنے، اے اساں کوں قبول نہیں سے کرنے۔ اے ساݙے واسطے کیا ہے، عذاب بݨ ڳئی ہے۔ اڄ تساں مہنگائی دا حال ݙیکھو، پٹرول آئے روز ودھدا پئے، ڈیزل ودھدا پئے، گھی ودھدا پئے۔ غریب تاں سروں پس کے رہ ڳئے، غریب تاں سودا ݙو وقت دی روٹی وی نہیں کھا سڳدا۔ ہوندے باوجود وی انہیں کوں ڈیفینڈ ٻیٹھے کرنن۔ یہ ہے تے وہ ہے۔ عمران خان دی حکومت وچ ہی معیشت دے نال سب کجھ چلیندا ٻیٹھا، احساس پروگرام، ٹھیک نا، احساس راشن، سٹوڈنٹ کوں سکالرشپ ݙیندا ٻیٹھا، پتہ نہیں کتنی تقریباً 30 توں 35 جیڑھے نا پروگرام ہن جیڑھے عمران خان صاحب ہی معیشت نال چلیندا ٻیٹھا، ہنے آ کے سارے جیڑھے نا کیا کرتن، بند کرتن۔ امید کراں ساݙی ویڈیو تہاکوں دوستو پسند آئی ہوسی، اگر پسند آئی ہوئے تاں تساں لائک کریسو، شیئر، کمنٹ تے سبسکرائب ساݙے چینل کوں ضرور کریسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔